ሁሉ በላጭ የሚባለው ፀሐይ ከወጡበት ቀናቶች በአጠቃላይ የተሻለ አብላጫነት ያለው ቀን ማለት የውም ጁሙዓ የጁሙዓ ቀን ነው አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። فيه خلق آدم በዚህ ቀን ነው አባታችን አደም ዐለይሂ ሰላቱ ወሰላም የተፈጠረው። በዚሁ ቀን ነው አላህ ሱብሓነሁ ወተዓላ ጀነትን ያስገባው። በዚሁ ቀን ነው አላህን ሲያምፅ ከዛች ዛፍ አትንካ ሲባል ሸይጣን አሳስቶት ያ ወንጀል ላይ ሲወድቅ ከጀነት እንዲወጣ ያደረገው አላህ ሱብሓነሁ ወተዓላ። ጁሙዓ ሳምንታዊ የሙስሊሞች የዒዳቸው ቀን ነው። የሚደሰቱበት፣ የተሻለን የሚለብሱበት፣ የሚታጠቡበት፣ አላህ ሱብሓነሁ ወተዓላ ካገራላቸው የተሻለን የሚበሉበት፣ የሚደሰቱበት ቀን ነው። የአላህ መልእክተኛ ኢነ ፊ የውሚል ጁሙዓቲ ሰዓተን ላ ዩዋፊቁሃ ዐብዱን የቁሙ የስአሉ ላህ ሸይአን ኢላ አዕጣሁ ኢያህ። የጁሙዓ ቀን የሆነች ሰዓት አለች አሉ የአላህ መልእክተኛ አሳንሰዋት። በዛች ሰዓት አንድ ባሪያ ተነስቶ አላህን አይማጸንም፣ የሚፈልገውን ነገር አይጠይቅም አላህ ቢሰጠው እንጂ አሉ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ዑለማዎች እቺ ሰዓት የትኛዋ ናት ብለው ኺላፍ ፈጠሩ። ወአርጀሑል አቅዋል አብዛኛው ዑለማዎች ባስቀመጡት ራጂሑ ከዐስር በፊት ከዐስር በኋላ ያለው ፀሐይ ከመጥለቋ በፊት ከቀኑ መጨረሻ ያለው ወቅትና ሰዓት ነው። ለዛ ነው ቀደምቶቻችን እቺን ሰዓት ለመጠቀም እጅግ ይጥሩ ነበር። ከፊሎቻቸው ዐስርን ሰግደው የሰገዱበት ቦታ ቁጭ ብለው ፀሐይ እስክትጠልቅ ድረስ አይነሱም ነበር። አላህን እየተማጸኑ ዱዓን እያደረጉ ፍላጎታቸውን ለአላህ እያቀረቡ ማለት ነው። አልሐምዱሊላህ ረቢል ዓለሚን والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد إخواني الكرام، روى الإمام مسلم في صحيحه من حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه أن النبي صلى الله عليه وسلم قال: خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة فيه خلق آدم وفيه يدخل الجنة وفيه يخرج منها. النبي عليه الصلاة والسلام በዚህ ሐዲታቸው ስላለንበት ቀን ጥልቀት፣ ደረጃ፣ ቦታ ሲነግሩ ኸይሩ የውሚን ከቀናቶች ሁሉ በላጭ የሚባለው ፀሐይ ከወጡበት ቀናቶች በአጠቃላይ የተሻለ አብላጫነት ያለው ቀን ማለት የውሙል ጁሙዓ የጁሙዓ ቀን ነው አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። فيه خلق آدم በዚህ ቀን ነው አባታችን አደም ዐለይሂ ሰላቱ ወሰላም የተፈጠረው። በዚሁ ቀን ነው አላህ ሱብሓነሁ ወተዓላ ጀነትን ያስገባው። በዚሁ ቀን ነው አላህን ሲያምፅ ከዛች ዛፍ አትንካ ሲባል ሸይጣን አሳስቶት ያ ወንጀል ላይ ሲወድቅ ከጀነት እንዲወጣ ያደረገው አላህ ሱብሓነሁ ወተዓላ። ይህ ቀን ጁሙዓ ሳምንታዊ የሙስሊሞች የዒዳቸው ቀን ነው። የሚደሰቱበት፣ የተሻለን የሚለብሱበት፣ የሚታጠቡበት፣ አላህ ሱብሓነሁ ወተዓላ ካገራላቸው የተሻለን የሚበሉበት፣ የሚደሰቱበት ቀን ነው የውሙል ጁሙዓ። ጁሙዓን ሰላት መስገድ መጥቶ ኹጥባን ማዳመጥ፣
የሚችል የሆነ ሰው እሱ ላይ ዋጅብና ግድ ነው መጥቶ የሙስሊሞችን ስብስብ ሊመለከት ጀማዓቸውን ሊካፈል የኢማሙን ኹጥባ ምክርን ሊያዳምጥ ሊመከር وهكذا جمعان ممتات ሲፈልግ መታጠብ እሱ ላይ ግድ ነው ዑذር ከሌለው من جاء منكم الجمعة فليغتسل ከናንተ ጁሙዓን የመጣ ሰው ይታጠባሉ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሴትም ትሁን ለጁሙዓ ወደ መስጂድ የምትመጣ ከሆነ መታጠብ ይወጅብባታል غسل يوم الجمعة واجب على كل محتلم الجمعة كانت تثبت واجب ነው ለአቅመ አዳም ለበቃ ሰው ባጠቃላይ አንድ ሰው ይህንን ቀን አልቆ ታጥቦ ተቀባብቶ ካገኘም ሽቶ ነክቶ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት መጥቶ ምክርን አዳምጦ ሶላትን ሰግዶ ሲወጣ አላህ Subhanahu Wa Ta'ala ይምርለታል في حديث أبي هريرة رضي الله تعالى عنه في الصحيحين الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن إذا اجتنبت الكبائر الصلوات الخمس أمست وقت صلاة الشهر يا الله ملكتني والجمعة إلى الجمعة وهكذا كجمعة أسك جمعة ورمضان إلى رمضان رمضان مسك رمضان مكفرات لما بينهن مهراجو يالون يابسالو كسامنت اسك سامنت كجمعة اسك جمعة يجمعان كان ألقو جمعة لسجد يالفو سامنت وانجل مارلتان إذا اجتنبت الكبائر تلالك وانجل كراك يسو تلالك وانجلوش توبة ودى الله من ملس إن شاء الله عظيموا أيها الناس ما عظموا الله سبحانه وتعالى يا لكون ألقوا فيوم الجمعة يوم عيدكم الجمعة كان يعيدات شو كانوا تزناكتن عند ليلوش كاناتوش للناس ألفوا يقبا الجمعة كان تنسته الله سبحانه وتعالى كاقرر له نقر يتشالن متلبسبت يتشالن متبلابت كان مون علبت وهكذا بذكر بدعاء متسلفوا كان نبي عليه الصلاة والسلام لا صلوات بمابزات لليتم كانوا لا وهكذا دعاء من نار قبت كانوا يا الله ملك تنيا إن في يوم الجمعة ساعة لا يوافقها عبد يقوم يسأل الله شيئا إلا أعطاه إياه الجمعة كان يونج ساعات على الجال يا الله ملك تنيا أصان نسوات بزاج ساعات عند باريات نستوى الله نايم ما سلم أمي فلقوا النجر عيتيكم الله بيستون جال يا الله ملك تنيا صلى الله عليه وسلم علماء እቺ ሰዓት የትኛዋ ናት ብለው ኺላፍ ፈጠሩ ወርጀሁ الأقوال አብዛኛው ዑለማዎች ባስቀመጡት ራጅሑ ከዓስር በፊት ከዓስር በኋላ ያለው ፀሐይ ከመጥለቋ በፊት ከቀኑ መጨረሻ ያለው ወቅትና ሰዓት ነው ለዛ ነው ቀደምቶቻችን ይህንን እቺ ሰዓት ለመጠቀም እጅግ ይጥሩ ነበር ከፊሎቻቸው ዓስርን ሰግደው የሰገዱበት ቦታ ቁጭ ብለው ፀሐይ እስክትጠልቅ ድረስ አይነሱም ነበር አላህን እየተማጸኑ ዱዓ እያደረጉ ፍላጎታቸውን ለአላህ እያቀረቡ ማለት ነው إذن دعاء من نارقبت الله سبحانه وتعالى من لمنبت كنه الله يقرأ لك دمه بجزي قدم بلود الله بيت ودمسجد لقابة في حديث أبي هريرة رضي الله تعالى عنه وأرضاه في الصحيحين من اغتسل يوم الجمعة
ثم راح في الساعة الأولى فكأنما قرب بدنه ومن راح في الساعة الثانية فكأنما قرب بقرة ومن راح في الساعة الثالثة فكأنما قرب كبشا أقرا ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة ومن راح في الساعة الخامسة فكأنما قرب بيضة فإذا خرج الإمام حضرت الملائكة يستمعون الذكر የጁሙዓ ቀን የታጠባሉ የአላህ መልእክተኛ ከዛ በኋላ በጊዜ የመጀመሪያው ወቅት ላይ የመጀመሪያው ሰዓት ላይ ይሄደ فكأنما قرب بدنه ግመልን ሰደቃ እንዳደረገ ይቆጠርለታል አሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ومن راح في الساعة الثانية የተወሰነን ዘግየት ብሎ ከቀኑ ሁለተኛው ሰዓት አካባቢ ይሄደ ደግሞ فكأنما قرب بقرة كبتن صدقة عند درجة يكوتر لتعالى صلى الله عليه وسلم ومن راح في الساعة الثالثة سستنياو ساعة لا يدمو يهده فكأنما قرب كبشا أقرا كندما تلكن مكوت تلكن بق صدقة عند درجة يكوتر لتعالى ومن راح في الساعة الرابعة فكأنما قرب دجاجة كذا بوهلا دورو كذا بوهلا انقلالالو يا الله ملكتنيا صلوات ربي وسلامه عليه يعني تلك يونا من دا تلك يونا أجر نو إنيا نديو زنبلا من ناس ملتو مالته في حديث عبد الله بن مسعود رضي الله تعالى عنه في صحيح البخاري قال رسول الله صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك ጀነት ወደ አንደኛችሁ ቅርብ ናት ከጫማችሁ ማሰሪያ የበለጣሉ የአላህ መልእክተኛ ጫማችሁን ከምታስሩበት ክር እናንተው ገላችሁ እናንተው አካላችሁ ላይ ያለው ገመድ ከዛ የበለጠ ጀነት ወደ እናንተ ቅርብ ናት አሉ የአላህ መልእክተኛ ዑለማዎች ይህንን ሲተነትኑ የቁርቡ አስባቢሃ ጀነትን የሚያስገቧችሁ ሰበቦች ምክንያቶች እጅግ በርካታና ቅርብ ናቸው ማለት ነው ይሄው እዚህ ጋር ቀደም ብለህ ከገባ የግመልን ሰደቃ ለማውጣት አንተ 3 አመት 4 አመት በደንብ አድርገህ መሸቀል መስራት አለብህ ከብቱም እንደዛው ነገር ግን ይሄው የሚተካ አለ በዚህ በኩል ለተጠናከረና ለበረታ የአላህን ምንዳ ለከጀለና ለፈለገ ማለት ነው فنعم أيها الأخوة الكرام كالله سبحانه وتعالى من دا كالله هجر راساتين وكالكل لبنا فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا وفي ذلك فليتنافس المتنافسون صحابة رضي الله تعالى عنهم يجمعوا كان نقاتوا እነሱ ጋር ለየት ያለ ጊዜ ነበርና ጁሙዓ ቀን ገና ለፈጅር ሲወጡ መዲና ለየት ያለ ድባብ ነበራት ገና ለፈጅር ሲወጡ ተዘጋጅተው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ይሄዳሉ ጁሙዓ እንደሆነ ይታወቃል ገና ቀኑ ይህንን ምንዳ ይህንን አጅር ፈልገው ቀደም ብለው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ይገቡ ነበር ማለት ነው اخواني الكرام ايانا والغفله مزناقات سنفنا كراساتنا الناس الله سبحانه وتعالى ያገራለት ሰው ቀደም ብሎ ይግባ እቤት ላይ ምንም አታረገም አብዛኛዎቻችን ዝም ብለን ነው የምናሳልፈው ያስሉን አላህ ያገራለት ታጥቦ በጊዜ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት ገብቶ ሙራጃዓ ቢያረግ ቢቀራ ትልቅ የሆነ አጅርን ምንዳን ይሸምታል طالب العلم ከሆነ አንድ ሰው ደግሞ የበለጠ በሱ ተገቢ ነው ጁሙዓን ቀን በመጠቀም ምክንያቱም ደርስ የለም በዚህ ቀን በዚህ ሰዓት በተለይ ከሰላት በፊት ባለው ቀኑን በሙራጃዓ ቁርአንን በመቅራት ያሳልፈዋል ማለት ነው እናቃለን ከፊል طلاب العلم ይሁን ወንድሞቻችን ጁሙዓ ቀን ፈጅርን ሰግደው ይገባሉ ኢማሙ ለኹጥባ ሚንበር ላይ እስኪወጣ ድረስ 30 ጁዝን የሚያሰሙ ወንድሞችን እናቃለን 30 ጁዝ
ኢማሙ ሚንበር ላይ እስኪወጣ ድረስ ከቀራቸው አንድ ጁዝ ሁለት ጁዝ ከሶላት በኋላ ይጨርሱታል። ወን ያለው ሰው የጁሙዓ ቀን አጋጣሚው ቀን ነው ሙራጃዓ ሊያረግበት ቁርአንን ሊቀራበት فنعم ايها الاخوه الكرام ሁሉም ይሰበሰባል ጊዜን መጠቀም ላይ አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠን አጋጣሚ ፍርሳን መጠቀም ይህንን ከማላክ አላህ Subhanahu Wa Ta'ala ማውሳት በዚህ ቀን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወዳጅ የሆነው ሶላት ደግሞ የአላህ መልእክተኛ እንዳሉት أفضل الصلاة عند الله صلاة الصبح يوم الجمعة في جماعة كصلاة بلاج ميبالو الله زند يبلت توداج النبي عنه يفجر صلاة له بجمعة كان بجماعة فجر الصلاة مسجد ودا الله توداج هنا أبلاج النبي عنه صلاة له الله سبحانه وتعالى سلوفك دمه فجر الصلاة بجماعة للتسجد يا الله بيتلاي سل التاوسا الله سبحانه وتعالى أنا مسجد ما أدرون وهكذا جمعة كان توداج كميون ونتبوش نقراتوش إمام سجد أنها سورة الإنسان ومقراته توداج النتالو نبي عليه الصلاة والسلام يا رب تنبرا وهكذا جمعة كان متادب سواكن متكم شتون مكبات لبس أحسن الثياب يتشعل اللبس ملبس وهكذا عند سو لجمعة أو لمسجد كمتى إمام خطبة يدرج انكسكاسي حركان أو ملكاكات نقرات وجن وين مورات يا جمعوني أبلاش بدل من مس الحصى فقد لغالوا يا الله مكتلي تترن ينسى يعني تترن ينكى جمعة يتسجد مسجدوا من تاقل نبروا منه مريت منك أكال ديمين جمعة تبلاش توبتان لا وناس كن يتوالى يا الله مكتلي صلى الله عليه وسلم ما بالك بنيا تمتامني فتال عندي عنده خطبة لي عندي أسروال عندي فتال سيكون أو تطوب استواتيان ساعتيان الجرس مو إمام كقولوا يالوني أن أقرأ يا يكبر بل إندو كقولنا عند سوسيا ورابطتي زم بالأتبر يعني بشارة مو يقر مع ملاكة كتاكسر لأنتي بدن سيلم في حديث أبي هريرة إذا قلت لصاحبك يوم الجمعة والإمام يخطب فقد لغوت هذا هو إخواني الكرام في يوم الجمعة يوم عظيم يكن جبتان لك هنا كأنه الله سبحانه وتعالى مسجن لأن الزناقة يقبا مزيكا يا الله سبحانه وتعالى شعيرا منا سيبت كان الله يقرر لك بيتسوج يا سفان يقرر لك يتشال لنفسه يتشال لبلاد الله سبحانه وتعالى يوفقا الله سلطه كميتك كمتيادرقا نتواصى بتقوى الله اللهم بمفرات أدران نباب على لن ملكان بمسرات درس لا بمتناكر علم لا بمبرتات الله سبحانه وتعالى يوالي الله تشون لتا يستاتشون أقاتامي تتكم دماتشين أبو سلمان عبد المجيد حفظه الله مهالات شيء جنيان نانت بما استمار نانت اللوت نقراتو تشنتتو دعوة بسالب لهم على جوتك الستوال نانت مهالي جنيان تتكموا لالوهي تمارو الزيمات مسجد أو الزامات كبابي متتكموا زيروستين عمر مسجد لا بركو تتناكروا الله سبحانه وتعالى يقزاتشو إيانا والغفلة مزناقات سنفنان كراساتشن الناس يا إخوان كمن لوت متأر اللبن منفات اللبن كلهم دموا الله سبحانه وتعالى باستالوا لدعوة واستواسوا ما رقم تعالى اللبت لذي دعوة أهل السنة والجماعة أهل السنة والجماعة دعوة ምንም ነገር ያልተቀላቀለበት ምንም ነገር ያልተበረዘበት ወሬ ቢድዓ ፖለቲካ ችግር ብሶት የሌለበት ቁርአንና ሐዲስን ጥርት ባለ መልኩ የምሰማበት ያ የሚተላለፍበት የሆነ የአህለ ሱና ወልጀማዓ ዳዕዋ ነው። ለዚህ ዳዕዋ ደግሞ ሁሉም አላህ Subhanahu Wa Ta'ala ባስቻለው አስተዋጽኦ ማድረግ መቻል አለበት። የአህለ ሱና ወልጀማዓ ዳዕዋ ከመልካም ነው የተያዘው ከንጹህ ነው የተያዘው ንጹህ ነው የምታስተላልፈው
قال صلى الله عليه وسلم مثل المؤمن كمثل النخلة أكلت طيبا ووضعت طيبا ووقعت فلم تكسر ولم تفسد يا مؤمن مثالي قالوا يا الله ملكتنيا لنك عند نبنو يا مؤمن مثالي نب أكلت طيبا ووضعت طيبا يا مارون تبلالك يا مارون تسطالك نبايتها النجاسة علي كشاشة علي ستعرف إلا متعرفوا تدد على أمي أمرو أبابا لاين أمتستو من دزو ملحانيت وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه في شفاء للناس كودو أمتتا يوتال كلارو يتليايا مدهانيت الله الزارع على الله سبحانه وتعالى تعرفوا نسول عينو تستو نسولو ووقعت فلم تفسد ولم تكسر ستعرف أتابل أشم أتسبر مالو يا الله أبا باولاي تعرف عليك أتابل أشم أتسبرو يا مؤمن مسالي عند الزج ابنو يا الله ملكتنيا يزج ابن مسالي يا أهل السنة والجماعة دعوة مسالي أميازو كنبي عليه الصلاة والسلام حديث كالله نقدرنا التأثر اللفو يا الله نقدر يا نبي عليه الصلاة والسلام حديث يا صحابة شن أثر يسفن الشبت بوتا دمو يا أهل السنة والجماعة دعواته بعرف بوتا أمانة له والله إرقاتان طمأنينة يسلمنا مع أذاننا ترى يسمنا مع أذاننا ترى الشتت الكعكبابياتشو سلام النوم يا سفنوت أكباب النوم يا لموت أكباب النوم يا زلوت يا أهل السنة والجماعة دعوة مسارينه لذي دعوة بجال الإخوان الكرام الجزامارك مستد متى كلهم الله سبحانه وتعالى بأسألهن الدعوة ما جز ما كان اللبت الله سبحانه وتعالى يوفقن نبرتا نذكر نمار نلوت نقرأ ልጆችን በማስተማር የምትቆሙ አስተማሪዎች እንደዛው ጣሩ ልፉ ልጆች ማለት የነገ ተስፋ ናቸው ዳዕዋን የሚረከቡ ነገ የሚያስተምሩ መድረክ ላይ የሚወጡ ኹጥባ የሚያደርጉት ነገ እነሱ ናቸውና አስተማሪዎች የምታስቀሩ ወንድሞች በዚህ ኃላፊነትና አደራ ላለው الله سبحانه وتعالى يوفقن اللهم سمتو كميتكموت يدرغن وفقنا الله إياكم لما يحب ويرضى وجعلنا وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه والحمد لله رب العالمين